پارے داڑے تو کس دیر ہم تفک۔ بس کل تا مسنو روچہ والا، کس دیر اس ہم تفک نے یار، ثواب نا کاریم ہم کپسہ، بھائی کل روچہ او نی ہم کنپہ۔ بابا ننا میدو خراب ءِ۔ دا اسل بینگ ئنا شار ءِ، داڑے اسل ہچ ئسے اف، روچہ ٹی فل بینگ ءِ، ہچ ئسے ملپک۔ اڑے ننا سندھ ہوٹل آک ملوک، فرسٹ کلاس کنینہ۔ داڑے ہمو مشکل اٹ خالی پکوڑا ملے۔ امرو جاگہ سے یار۔ روچہ خوار ڈمبکی دا انت کننگ ٹی اس؟ اڑے بابا، اچا سوار ڈمبکی، ہندا دے کننگ اٹ یار، میدو ننا خراب ءِ، اسل بھاز عذاب اٹ۔ کنا میدہ خراب ءِ۔ بابا، خراب ءِ نا میدہ تو کن بیدہ، داکا تول لڈو نا دوشہ۔ با ملنگا نا 2 گھنٹہ ارے کنپرہ روچہ تینا۔ انسان عمر کن است ہم بڈینگ۔ بابا، 2 گھنٹہ ٹی جند نا بڈینگسہ، بر کن خان آبادی نے کے پاونے، بر تول داکا۔ 2 گھنٹہ بھلو ٹائم اسے۔ کن یار، پرواہ کپہ۔ آ جاگہ نا ہنون اف تو تا ارغ روچہ توریرہ۔ فل سریام بدمعاش آتے آنبار کننگ، داڑے کنا ایلم کاٹم نا کائک تاجو نا بانگو آنبار۔ نے کنا خبر اف۔ ای دیر اٹ، ای سندھ نا وڈیرہ سے اٹ، کنے کس ہچ پاننگ ہم کپک۔ ننا مونا جواننگا جواننگا مڑساک ہیت کننگ کتنو۔ سجو دے ای داڑے کنیوہ، کس ہچ پاننگ کپک۔ خان آباد نی تینے انت سمجھانس، نی داسا توٹ ہر داڑے تماشا ءِ۔ دا کنا مونا بندغ آک لڑزرہ نے سما اف۔ کن، کن شاباس۔ نیت نا صاف مرے نہ، ہچ کپک، روچہ کنے سم نی صحیح۔ ابا دا امر کننگ روچہ کننگ ارے؟ بابا روچہ کننگ افن، پکوڑا کننگ ان۔ مچہ شرم کبو، ادب کبو، مچہ تیٹی کنبو، دا گدرینگرہ، پیرنگا گدرینگرہ، چناک گدرینگرہ۔ اڑے بابا، اوفتا کسر یلہ نن وا ہرا روڈ آ ٹائر ہشانن۔ دا تو وڑ اس اف۔ بابا، زیادہ پنت نا ضرورت اف۔ کنا نیت صفا ءِ، کنا میدہ خراب ءِ۔ میدہ نما خراب ءِ تو ادب تو کننگ کیرہ، مچہ اندر کنبو، داکا گدرینگک مخلوق ابا کسر ءِ۔ انت ادب نن اخے داکا مخلوق ءِ خل ٹی خلنگن یا اوتا کوستا پدا نا چٹ پلاسٹک تفنگن؟ ادب کبو بابا، نن داڑے توسنوک چپ چاپ کننگن پکوڑا۔ سندھ اف دا کہ ارے مستونگ ءِ دا ایلم۔ بابا، ان مستونگ ءِ خنانٹ تو تخور کہ نی اس، نن سندھ نا بندغی وڈیرہ اسے اٹ، کن تو زیادہ ہیتاک نا چلینگ پسہ۔ کنے زوراٹی کن داڑے چناک دا اینو پگہ توننگ، چنکا چناک دا پیرنگا گدرینگرہ دا کسر ءِ۔ چنا تا میدہ غاک صحیح ءُ، ننا میدہ غاک خراب ءُ۔ میدہ نا علاج ءِ کرینہ، دا میدہ نا علاج ءِ کپیسہ۔ پیسہ سریام کننگ اس تے۔ بابا، ضرورت اف زیادہ مغز خلنگ نا، ان کشہ تینے دا انت ہلکنس؟ دا ایلم پاملنگ نا انت کہ ارے، پاملنگ نا او۔ پاملوس، پاملنگ ٹی 2 گھنٹہ ارے خان آباد، دا تے نن ایتے نن داسا کنینہ تا۔ دا ہم سسٹم اس کننگ اس دا۔ بابا، ایلم دا محنت نا او۔ محنت نا او، نن محنت کننگ ان، نن وارا مفت ٹی دننگ ان۔ تو مفت ٹی دننگ ان، ای پاملنگ کا کو محنت نا او، تا انت۔ بس ننے پاسہ روچہ خوار نی۔ نیت صاف، ہڑدے روچہ تو ہچ مفک۔ بھائی نیت صاف، مراد حاصل۔ سلام۔ اڑے بابا، داسا کہ ارے نا، داتے تخ، داسا کیلا ملا، داسا کیلا کنینہ۔ ولا کیلا؟ ولا کیلا، داسا اینو ہرا دے، اینو پورا دے۔ یار، ارے قسمت والا سے اس مناٹ نے۔ ننا میدہ خراب اس، تباہ برباد اس۔ اڑے صحیح پائک، کیلا صحیح ءِ میدہ کے، پکوڑا خراب ءِ۔ جند تے جوانو ہیت اس کرے، جوانو ہیت اس کرے، جوانو گڑاس۔ وعلیکم السلام۔ انت اسے ایلم وا نی ہم بر پا روچہ خوار ارے انت؟ ایلم دا خیر ءِ، دا گلی ٹی روچہ کننگ ارے، سریام انت مس؟ گلی ٹی کننگ افٹ، تینا بٹ ای کننگ اٹ اور تینا پیسہ نا کننگ اٹ۔ نم ہندن خن تے کشرے کس پائی گریزی کننگ اٹ۔ میدہ بھی ننا خراب ءِ۔ تو میدہ نما خراب ءِ، دماغ نما تو صحیح ءِ۔ بابا ننا اس میدہ خراب، داسا نی ننا دماغ ءِ ہم خراب کننگ اس۔ داسا کنا خیال پائے دادے ہم ای تینا میڑ آنبار چکی اس، تاکہ خبر تمے تے کہ 100 ٹی 8 روپئی تمک۔ ہاں۔ مرے تے دربڑ اس۔ ایتے تے دربڑ اس۔ ایلم اخی بندغ آک ہم روچہ و اخی خنیرہ نمے کننگ آ، اوتا است انت پائک؟ دا ہم تو گناہ ءِ نے۔ بابا ننا میدو خراب ءِ۔ میدو نما خراب اف، نما کہ ارے ایمان کمزور ءِ۔ بابا زیادہ داڑے پنت نصیحت نا ضرورت اف۔ کشے تینے اڑے امبل آنبار اتوا تے پینٹ نا چکی اس۔ خبر اس۔ اڑے بابا بشے جنگ کے اسے لغتانا تما۔ تماسہ دا آبادی نے انت سمجھانے۔ ہاں؟ نی آبادی نے انت سمجھانے۔ جنگ کیسہ، جنگ کیسہ، جنگ کیسہ۔ روچہ اسیکو۔ ارے بابا، بے وخت کپنہ دنو کاریم۔ ارے بابا، بس، بس۔ نا ہیت کنا سمجھ ٹی بس۔ او مسٹ داسا۔ روچہ توننگ کپیرے، ایمان نما کمزور ءِ، ادب تو کبو یار۔ بے وخت ادب کینہ۔ بے غم کر۔ ادب کتویرے، او طریقہ ہم نن تو ارے، داسہ خناس داڑے تینا حال ایتے۔ ہندا وڑ ڈیلی مرو۔ بس ایلم پہہ مسٹ۔ صحیح پاسہ ننا ایمان ٹی کمزوری ارے، بس خدا کے ننا ایمان ہم درست مرے تاکہ کل فرض آتے پورا کین، مسلمان و بندغ ان۔ ہندا وجہ غان خلکٹ نمے کم از کم یار۔ کیرے پین دس۔ نہ، نہ، نی چٹانس، خذمت تینا کیو۔ با ملنگ نا ٹائم بننگ ءِ ایلم۔ اول تو ای تینا کل روچہ غاتے توریوہ، اگر بھاز کے روچہ تورنگ کتوٹ ہم تو دا علاقہ ٹی کنپرہ پیشن، توبہ ءِ کنے۔